تمپ میں گورنمنٹ بستی فیصل پرائمری اسکول کوہاٹ بلڈنگ سمیت متعدد مسائل کا شکار ہے۔ پرائمری اسکول میں 60 کے قریب طلباء پڑھائی میں مصروف ہیں، پڑھائی کے لیے اسکول عمارت سے محروم ہے۔ 2008 میں سابقہ صوبائی وزیر نے اسکول کی عمارت بنانے کی منظوری دی، مگر مذکورہ عمارت کا کام التوا کا شکار ہے اور ٹھیکیدار نے مذکورہ رقم ہڑپ کر دیا۔ طلباء کو پڑھانے کے لیے ایک استاد دستیاب ہے، اسکول میں ڈیسک اور فرنیچر کا نام نہیں۔ بلے چون کہ آ ٹیما واجہ اصغر صاحب تو مئے وزیر ءَ و ما علاقہ ءَ بازیں جاگہ اسکول داتگ تن، ما ہم شتگ تن۔ ارے گوشتگ ات چونکہ ٹھیکیداراں ہوں آد نہ کت، حالات چکو ہم شر نہ اتاں۔ ہر یکی وتی جاگہ اسکولاں جیاں ود بکنے۔ ما ہوں 3 لکھ کلدار دا ہرچ کتا تاں ٹریکٹر ءَ، تاں ٹھیکیدار ءَ، تاں موٹر ءَ، و سیٹو تک تیار کت و پدا مئے وتی گنجائش حل ہمے بو۔ دیمترا نہ شت، اوشتات و تقریباً آہانی ہوں باریں چتو بیتاں، چون نہ بیتاں، زر چون بیتاں، مارا پد مارا نہ رسے، ما ذاتی وتی جیبا چارج کتاں، بلے انگا ما کامیاب نہ بیتیں کہ مئے اسکول کامیاب نہ بو۔ گونڈو مئے روچ سرا دروشیں، اے وڑ بزگاں، برے ڈن ایدا، برے آدم، برے ایدا لوگی، برے اودا۔ و شما مہربانی کنیت کہ مئے زراں درگیجے، زراں درگیجے، نوں مئے اسکول یک جاگہے سر کنے مارا۔ مئے اسکول ایں، ما 2001 ءَ آتکگیں ادا۔ ہمشیں واجہ ازگرا مارا اے گوشتگی سیٹو ءَ دار کنے، ما شمارا اسکول دیاں، آئی حکومتی ہمشیں کپ۔ پدا اے اسکول ہمدا کپی بو۔ پدا واجہ آسکانی ہمشیں آتک و الہی بخش کرا ما شتاں۔ الہی بخش ءَ گوا کہ شمئی اٹیچے اسکول شمئی بند ایں۔ مئے اسکول بند کو، ہمشیں ما اسکول بند کو، پدا ما شت و آتکاں، شت و آتکاں، تقریباً منا گوشی نبی اے باریں اسکولے برو پچ گے۔ پدا ما شتاں اے منیر کرا، منیر واجہ شاہد اللہ یک مئے اسکول مارا نی مئے گونڈو ہنچو وسرا یلواں۔ ما کوارا نشتگیں، مئے اسکول ءَ بورڈ نے، ٹرانس نے، او ڈنیا روچ سرا نشتگیں۔ نشتگیں، مارا اسکول نے، ہچی نے، ما روچ سرا نشتگیں، گرماگ ءَ مارا گرماگ کو، روچ سرا نشتگیں، مارا ہچی نہ دن، نہ بورڈ، نہ چی، ما گوں سرکار ءَ دزبندی کنیں، مئے اسکول اڈ بکنت بدن، مارا پنکھا ایمان بکنت بدن، کرسی درو، مارا ماسٹرے شریں بدن۔ سدے مارا اسکول نے، ما ادا روچ سر نشتگیں، ما شما سرکار گوں دزبندی کنیں، مئے اسکول ءَ ببندی بدنت۔ ما روچ سرا کپتگیں، زمستان ءَ گرماگ ءَ ما روچ سرا ایں۔ ما اسکول ءَ، ما سرکار ءَ گوں دزبندی کنیں، مارا اسکول ءَ اڈ بکنت و بدن، مارا ماسٹری بدن، ما کوارا نشتگیں۔ طلباء شدید سردی اور گرمی میں باہر دھوپ یا کسی چار دیواری کے سائے میں بیٹھ کر پڑھائی کرنے پر مجبور ہیں۔ وش نیوز تمپ۔